ای وقت دانه و خیر. سلام و خدمت بینەری عزیز برنامه هنار لروجالا تیوی. امیدوارم این برنامه مورد توجهتان قرار گیرید و حاوری برنامه بین تا هر زمانی که دریجه دارید. پیش ل هر شش دعوای عذرخواهی لگیشت دادن که مخاطر یک 2 هفته لخدمت دادن نمی‌مو نتونست می برنامه پیشکش و ایوای عزیز بکم. لیره سرتای برنامه گس لگرد آدرس فیسبوک و جیمیل برنامه که لخوار شاشه تلویزیون آن هست و دسپیک برنامه گس یادداشتی که نوانه گذارن که تا الان نتونستین بنویسینه و نوبریگو لدوای و تیما خدمت دان را دریجه برنامه گه. خب بینەری عزیز برنامه تل برنامه لهنار که پیشکشی و عزیزی که من ایجاره جور همیشه البته هولمانی است که یکم رنگ و روی برنامه جیاواز بود و هر جاریش و خوششانسی و رایمه میوانی هاوردیم که لگرد میوان برنامه پیشترک جیاوازی لبار او کار که کرد و او موضوع که داری لناوی زحمت کشید جیاواز بیا و ایجارش های خدمت کسایتی که هم هنرمنده هم کار مینوانی و تحقیقات داره لسر فولکلور و فرهنگ کردواری کاک محمد رضا دهلقی یا گوران کرماشانی که گوران فرفره خوشاتی را برنامه هنر و شانازی رای ما که توانیم لریه لخدمت ایوای عزیز میمون. ممنونم کاک فاضل عزیز که این وقتی چه همه و مدایتانه و سرکارش کسیاتی و کردی دلسوزی را فرهنگ کردواری نیش ممنونم که امروز خدمت جناب واجی رسید. که گوران دست که برنامه ما چون ناو برنامه مانش هناره و چشتی لپشتی بیا که این ناو دانه ما اجورش دست بکنی و قولی خدا نشین آیل صحنه. بله. صحنه لگرد میوه گیلاس و آلبالو فرتی کلنو باخیل گیلاس و آلبالو فره هست لصحنه ولی لگرد هنار میانه دانشونه. کاک فاضلی ما هنار ارامون یک فلسفه خاصی داریم. یعنی باورمان هیه که واقعا هنار ارائیمه مخصوصا مردم یارسان هنار نماد سردادگیه یعنی نمادی که ایمه تجدید ذات یادگار و نام هنار بیا ارائیمه مقدس است خود لگرد هنار علاقه و میوه هنار دیری؟ یا فقط جنبه عرفانی و دینی؟ نه هر لحاظ شیشم و خاطر خاصیتی که داری فرد دوست دارم و مصرفیشه. خب لیره ایمه ایجوره فهم کردیم که بشیگل فرهنگ دانش جوره کسایتی یارسانی بود تعریف را فرهنگ را ممکن که بچی مسر موضوع برنامه گمان که فاضل گم من فرهنگ و بیر باور خود یازم که حالت یک قدیم قلا یا شهری راه فاصله یک قلا یا شهر یک دیواری که دوری کیشون اگر اتفاق او دیوار محافظ او قلا بی یا او شهر بی او شهر وقت دشمن هرش کرده سری یا حمله ور پیه یا تا زمانی که دیوارگه مقاومت کرد سرپا بی او شهر یا او قلا در امان بی دیوار که بروخیا او شهر شدی داگیره کردیا یعنی امروزه واقعا فرهنگ دیواری که حافظ او ملت هست اگر او فرهنگیان و دست بیان و دیان بگرندی چیزی نیرد و خوان دفاع بکن چون تفکر یان او فکر کردن یان او بیر و باور یان تمام بشه اگر او فرهنگ اولی هم بگی جور او قلا اروخی خوبی و جور کسی که یارسانیش هین و فرا تکل موسیقی هن لنا فرهنگ دان موسیقی فرا بیندیده هرچند کرد و گشتی موسیقی بشی اساسی گل فرهنگی ولی یارسان و تایوتی لنا این دیواره که و دور نتوی کرد کشیدی از جور قلای گرا پارستنی موسیقی هاش شوینگی
خدمت درس کنم ایما درست باشیم یارسانی ولی خب فعلا قدیمی ترین فرهنگ کردیاتیه که منیه و باور را دارم که انسان وقتی که خلق بی و او روح از آنست حالت زندانی داری جسمه ناشیانم او جسمه و طریقه موسیقی و نوای و قول قدیمی ترین ساز و نام تمیره و گردن مقام طرز و با طرز او روح هم مست کردن و خواهی به خودی کردن که بعد جینا و او جسمه. یعنی ما پای اصلی هر روحی که در جسم انسان قرار گیره موسیقیه. الانش موسیقی واقعا به نام زندگی تو وقتی خوشی شادی احتیاج موسیقی داری، وقتی که مشکلی داری یا عزیزی که به دست میاری باز هم موسیقی استفاده کی. تاثیر موسیقی و زندگی نه تنها حرف فقط کرد و انسان زیاده تاثیر داره. خب او جوره که ایما آگادار هی منو خودانش بشی لو کاری لکه کردین زحمت کشن نو هاوردین سه ایوا کار تحقیقاتی فرق دیرین لسر موسیقی لنو کردواری او مقامی لکه هست و او شوازی لکه ل شوی جنین سازگان و گشت جوریلی که لی استفاده کنن و کاری تیرن ایوا کار فرق کردینه سرچاوی اصلی او جور منبع کاری دن لسر او کاری لچبیه کورس یا چه کسایتیه کار فاضلیان من لحاظ موسیقی ما خوان نیشتم فکر کردم مثلا این موسیقی فولکلور فرق سبانی کار کردیم یا موسیقی اصیلیش همین جور ولی اینا فرهنگی تر داشتیم مثلا جور ساز و دور یا چوپی ما واقعا و سر کار نکردی است و فرش مهمه یک چیزی که پیامی گرنگ و پیامی که خاص داره را هم مردم ملت خودمان همه را فرهنگ خارج و فرهنگ خودمان و بانی واقعا کار نکردیم ما سعی کردم که بتونم و این زمینه کاری بکنم حدود تقریبا 2 سال تا 3 سال بان این مسئله کار کردم و خوشبختانه تونستم نفر گیر بارم چون من کتابی که نبیم که من بچه مراجعه بکنم اول بخوانم ببینم که مثلا ساز دیول مثلا اراچه مقام سحری اول جنیان یا مثلا اراچه زمانی که مرد سرکار شد مردم سننده بهتر یا سنه بهتر از آنن و دینه که زمانی که مردی امرد حالا پریان خب مردی مردن حال پرکن نیدی خب اراچه حالا پریان آیا این سوالی که بیاره خب من اتواستم جوابیانه پیدا بکنم و داخل ناتونستیم کتاب یا منبع گیر باریم میمه بتونیم و استفاده بکنیم بی جواب بگره گیر باریم مجبور بیم کفتی به نام منطقه به نام سنه که واقعا فعلا اتونیم باشیم یک گنجینه که را فرهنگ کرد مخصوصا اکثر یارسانین و گرد موسیقی و شعر و ادبیات کردی هنوز اصل و نام منه وی من وگر شخصی به نام استاد خدامراد کبرایی که سازجندی زمانی که من وگرده به قول برخورد کردم سنی 95 سال بی و تحقیقاتی که درباره خانواده کردم چون اشناسی همی زمانی که آقای بیمتری آوردن عروسی ساز دوله جنیانه قدمتی تقریبا در حدود 280 تا 300 سال به خانواده ساز دولجن بینه مثلا یا برای ساز جنیه او برای که دولجن بیه یا نسل بعدی برعکس بیه ولی این خانواده تا 280 تا 300 سال خود مردم منطقه سحنه و مخصوصا دینور شناخته شدن که یا نه من وگرده ایشانش خوشبختانه یک حالت عرفانی داشت درویش مسلک بی تونست اطلاعات خوبی که اختیاری مبینه یعنی واقعا او چیزی که من دنبال اگردیم این آقا در اختیاری من قرار داد و قرار بی من فیلمی که دیگردیم منو قرار بی باید من هر خود سلیمانی هات میرید زحمتی که شما تالار هنر و هول روشن بیری اون موقع کاک عباس ویدیو بی تونستیم وقتی بگیریم من سروجه و تالار هنر بالاخره کارلا انجام دادم ولی روز پنجشنبه که هات پاسپورت و چیزی دامه پی قرار بی هفته آینده باید مرا سلیمانی و داخل روز یک شنبه ایشان اگر موتورسیکلت در تصادفه که عمر خدای کرد یعنی واقعا
دردناک بیارم میخوام، چون اتواسم هم واقعا ایشان هم هنرمندی بی هم گنجینه هنری بی، ما تونستیم ازش استفاده کنیم و دست من درچی. ولی خب اول که بده یاد گردیم منو نویسای منو ولی ضبط کردیم میشه وظیفه خودم زانستم که تقدیم بکنم و مردم کرد و فرهنگ و کردواری و مخصوصا جنابالی که دلسوزی سرکار شناخته شده ریم مخصوص زمانی که درس کردی و آیل لسانه دایا اما او موقع هر فکر من یه بیگاه بیچه آوردیم خدمت سرکار بتونی تقدیم کنیم بیننده داره. خب ایما بین پرسیاران که لخدمت نشیم و جوابانش پیشکش و بیننده ایلمانی کیم باشیلی لو کاری لک آماده کردین و لگرد ایما موسی عزیزه که ناوی همیشه زنی بود پیشکشی که مبیننده ایلمان فکر مرا اول جاریش ال ناو بله اول جار هم بعد 5 سال هم سلیمانی یه چیز آثاره دیگه ای هنرمنده و دست میه اول اینجا را که اول تقدیم کنم. خب ورجه که ایما باشی لو انا پخشو که مرا بیننده ایلمان بود ای پرسیار لخدمتان عرض کنم که ایما چند مقام دیریم لناوی شیواز موسیقی لکردواریه که فاضل گم ایما هر جو یه به نام موسیقی داره چی ایما الان بحث کمان و سر چوبیه. اولا که بعضی عزیزان وشن حال پرکه غلطه چون حال پرکه خو یه مقامه و ای چوبیه نه مقامه که این مقام عرفانیه بعد او تا 22 قطعه که بقیه مجازیه و ترکیبیه چون موسیقی وشن 7 دستگاه بقیه گوشه که و دستگاه مثلا ابوتا یا اصفهان ای چوبیشه ای 22 قطعه نگله اصلا که به قول عرفانیه او تا 22 قطعه خارج و ای مقامه که او تا مجازی. خب ایما وگردی که یه باش پیشکش که مبیننده عزیز من که دوایتی خدمتان پرسیاران ادامه دیم ولی لسرتا و چند بخش لو مقامی ل که لگرد گروه هالپارکیگیش هاوریتی کنه رای قطعی موسیقیه گرد ساز و دیوله وگردی که تماشا کیم و تیم خدمتنا. بیننده عزیز یه باشی بیلو کاری لکه لخدمت انجارز کردیم که لگرد ماموسا خودمره و گروه هالپارکی که زحمتی کشانه و بقیهش یه چند قطعی ترکیشی لدوایی تقدیم دادن که گوران فرمایش کردین که نو مقام دیریم ایمه. بله نو مقام پایه یا جور هفت دستگاه هست نام. خب ایما لفره لمکاتب یا مثلا آینه ایما رقم 3 دیریم که حالت پیروزی یا قداست داری یا 7 دیریم هی وجوره لفره مکتبه لدنیا لگشت شونه لدنیا ایجوره سه ولی نو نشنفتیم لیره ارا نو حلو جاردنا ارا نو مقام موسیقی. خدمت ارز کنم این نو مقام چون اون نهمانه و ذکر داره که و او مرحله که تیه مرحله دنیا هاتن و قول ارا کمال او روحیه
که بتونی خوی بسازه این نوع مقام یعنی لإنسان گیری است. بله او این نوع مقام شبان او نوع مقام است هر مقامی یا هر مقامی که یه پیام خاص خوی داره یعنی یک مثلا مقام سرطایی من مقام سحریه مقام سرهلدانه یا سرحالدانه یعنی تو خبر اوت بله. آگاه دیری مقام سحری اصلا مقامی که به قول خلق هوشیاره که یعنی او منال وقتی که دنیا دی هوشیاره درست لدایبین بله و ظهور لدایبین و کرد. زندگی واقعی باد اون بر مبنای اون نمانه دوارت نام تمنی که و این هر از منالی تا زمانی که امری این مقام هر مقامی که پیامی داری را این نفره خب لیره اگه کوتاهیگی وگرده بالوشان یا هلپرکس او چونه اگر خدمت عرض کردم که مثلا اراچه قدیم مردی امرد هلپر کرده بله خب واقعا کسی که مردی بمره خب نباید هلپر تضاد نیره تناقض نیره تناقض داره واقعا نسبت مردی مردن و هلپر کرده ولی خب انسان چون باور داره مخصوصا نام فرهنگ کردیاتی خمار هر جوری که آیه کسی باشه انا علیه راجعون از او آمدیم و باز میگردیم خود این روح که وقتی آتی برای جسم قرار گرده آخر سر یه توضیح قبل از ادامه صحبتم اراد بیم کاک فضلگند زمان قدیم وقتی سویر بی بیوی یا بوک و اتی آوردن و نو حسار داماد به مزی یک عرص یا حسار داماد اگه مردم کش دسته وله کردن هر کس به جا خوی و شوق و شعف و شادی حل پریا مقام حل پرکه یا بالوشان بالتکاندوین هر که به جا خوی حل پریا یعنی و معبود رسین و او چیز دی آخو چه خواهن سور چه زوا چه عروسکه هر کام یا بیوکه و او چیزی که انتظاری کیشه رسیه ویرشه وقتی که انسان و قول امری هر او معبود رسین است تو دی ایر جامعه تی کردی و باید به حال گردی تا شونه خواهد و او معبود رسین یه جو او سوال است که اراچه قدیم حالا پریا یعنی و معبود خوی رسیه دی روح سیر تکامل خوی کردی و دیلی حالا گردی تا شونه خوی یعنی جور الخه ایگه لشون شروع کردی رسید شونه خوی ارا او خوشی را واسه بله خب یه چشتر هست لناو هلپرکی کردی یا چوپی که یو فرمایش کردین فره هست هرچند لی 30 سال 35 سال جمهوری اسلامیه هولیان یبیه که لو رنگ و روی خوی بخنه ولی هم راه هست اگه تو هر درگیش لکردواری بگیری لا كل انسان اللي هاشون الدنيا ولي اما باس خو من كيم تو لما مال خودی وقتی الپارک کی یجن یپیا بله یه پیامک دارید یا هیچ شانسیه نه نه تمام مقامله پیام داری هیچ بعدش سرکار بده یجن یپیا اولین ملت اولین فرهنگی ده ارزش قائل بیا سر پیاوجن برابر تو هرچه یک جنیه پیا زندگی و گرد یک جنیه پیا نیرو ما اگر یانا یک لینو زندگی وجود نیره یعنی دقیق برابرن نیم او یک او یه زندگی هر کاملیان بگیری زندگی وجود نیره یا خواهمش یه چیز اضافه بگم یه که به نام چوپی و مراسمات مردم کش لباس نوه کنور اراچه نوه کنور پیامی چه که پیام پاکیه یعنی باید حتما اهمیت بید به پاکی یعنی واقعا مخوام بعد از این تحقیق کردم دیم او چیزی که به نام چوبی من هست پیاملی که به نام وجود داره و یا به صورت مقاله‌ای که نوشتم اون موقع به جشنواره کلار شرکت کردیم حتی شاید ما و خانواده خواهم بیم مثلا زیاد توجه نکردیم که ابانی داریم مثلا چوبی چه ابانی تحقیق بکنیم الان خوشبختانه دوستان عزیز یک جور خود و ولایت سوئد پیشنهاد کردن که این مقاله بناریم او را هناری مثل که سه زبان هم زبان انگلیسی هم فارسی و هم کردی چاپ و
بعد از چاپ اینا باز هم برنامه دیدیم چون واقعا کاک فاضل ایما داری ساز و دیور به نام فرهنگ ما داری و کیسش ولندی بیا سی ارگو واقعا خود اوسا خدا مری شود تمام عروسی گشت مخص مثلا وی ارگاهات هران هیچ کس توجه به مناقه در صورتی که موسیقی دانه موسیقی زانه از آنن وقتی گوشیان و ای هنر ای هنرمنده جنین سازکی چکه مثلا مقام سحری که جنیا مقام هر مقام سحری گوشه کردن اصلا گچی چیک فراموش کردن خب الان موافقی وگردی که یه بخش ترک لی کاری لک زحمتی که شنو هاوردین آرامان تماشا بکیم و دوای و دریجه و پرسی رقم بیناری لعزیز یه بخش ترک وگردی که لی کاری ل ماموسا خودم مراده وگردی که تماشا کیم و تیم خدمت
کاگوران یەکێتر لە مەقامەکان خانەمیریە ئەگەر کورتێک لەسەری قسەی گەڕامان بشی کە بینەرەیمانش ئاشنا بوون وەگەردی چون بڕێ حرەکات هەست لە ناوێ بله خانەمیری که صدف پای راست اکوتنه ور پای چپ به این صورته بعد پا جفت و دو پا جفتی صدفش دوره انیشن حالت نیم نیشی که جلو زانوان خمو به صدف و حالت بعد حالا پرن اشنا گام بعدی او صدف که پا کتنه ور پا به معنای تو هرچی جمع بکی یا کو بکی درو بکی بعد باری او صدف نیشتنش یعنی کو کردن آخر دف باید بیل جا پیچیده را دون بعدت یا را زندگی تازه شروع بکی هرچی جمع بکی و بنی میلی باید بیل جا بچی یعنی منظور یه که اهمیت زیاد باید و مال دنیا و او صورتی که زندگیت فرهنگت برایتیت کسایتیت مختلفه که باید اهمیت بینه مورد زحمت خود بکشی ولی بزنی که هیلی دیش اگر کیشه یه بیشه اختیار کسایتیت بود خب یه باشتر داریم من لناو هالپارکی خون فرارم سوال بیا یا چوبی بیل اصلاحی بکن هر چوبی که میگوشی مخمان اصلاحی بکن بیتره اوش یسا لفرش شونیک مثلا تیان دو چوبی یکی لناو هالخیگه تیده دیشت و چو دورولای سازگه دوی و چو دورولای دیولگه و هیرش که سر دیولگه و توی بیرنی دی یه چه پیامی قاتی خدمت ارز که متفاقا من حقم این سوالا و استاد گفت خدا مراد کردم من نه یه چه هست بید که او کسی که به نام چش درچو دسته درچو اتی گوشه یعنی او دقیقاً ما خوندیم گوشه یعنی در حلقه سازگه که چیزی که واقعا تحمل سخته بید اول به عنوان فتنه درچو سازگه او لحظه و قول به عنوان فتنه داری واداره که چون دیولکه بیار که دسته بشیوی ولی خب تو اگر توی من پیامی هست که تو نام زندگیت احتمال داری بعضی موقع فتنه را و شر و جواب و باید تحمل بکی جور او دیولوژه نه و گردی مبارزه بکی حتی بعضی موقعش هست فتنه پیروزه و یا او چوپیکیش دیولوژه دران حتی خلاطی چیه کردن پیامی اوسته که به نام زندگی دیش میکن داری فتنه وجود باید مشکلات وجود باید ولی تو باید بر دوام پا بیتگز و دسته بر ری باید دستش که کاروان جیاین زندگی دست خوش بو ایما ای بشیدیش لدرجه برنامه پیشکشی که ما برنامه و بیناری العزیز من ولی چون وقت منش محدوده یکم و خاطریه دریم ورو درجه و ورو کوتای برنامه چی من اگر دو قصه چشتیک داری نرا بیناری لمان که دوای و من باش کوتای برنامه پیشکش و بیناری لمان بکمو لخدمتان بیم من پیام میسه که واقعا ایمه تا آوره که تونی من سی بکیم اگر متحقق کیم اگر محقق کیم نه چی مبان کاری که قبل از ایمه کریایه بچی مبان او کاری که دری نابوده و دری و بینش و دری کیسش و دری فراموش و بچی مبان او کار بگیم ما اگر توانم بو قسمت بو حقیقتا دوست دارم سالگرد و ساخته عمره کبرایی بتونیم و ایره فستیوال بخیم دیگه تلاش کنیم این توان من هست یا نه اگر بتونیم این کارا بگیم و بیننده عزیز رو تقاضا دارم که هر کس آثاری که عزیزه دیده ایما و ایمیل مننیم بان فیسبوک و طریق دوستان و رفیقه که بتونن ارائه مکل کنن بتونیم آرشیو گره درست کنیم چون واقعا ایما دی کسی که نوینم جلو ساخته عمره کبرایی و نام حتی 4 پارچه کردستان بتونی این مقامله و این توانایی و صورت اصل بجنی حالا خوشبختانه چون آثار خود در زمان شاه و رژیم قبلی و نام صدا و سیما هست حتی و نام حکومت الان جمهوری اسلامی چند فستیوال شرکت کردی و مقام اول آوردی یه سری آثار لیوره هست یه سری حادثی ما که خوامان ضبط کردیم یه سریش خانم مردم هر کس هر چی دیده کمکمان بکنی که بتونیم یه گنجینه گره درست کنیم که بتونیم نامی بمینیم و نام تاریخ موسیقی کرد و کردواری
دست خوش بو ممنون که لی برنامه بشتری کردید و برنامه من دولمنتر رو کردی. مش ممنونم مکاک فاضل مخصوصا تلویزیون روشالات که واقعا همه زحمت که برین کشیدن همه درین ما 5 سال این نوار مال بیو که بالاخره امروز این نوار ارزش خوی پیدا کرده که اچی و آرشیو مینه کسی صبح اگر جرمه بتوی تحقیق بگه بالاخره این آرشیو نام تلویزیون روشالات هست بتونی دستیابی بکنی که جریان شبیه است. خب بینەرەی عزیزمان منیش یه جارترک ای داواکاری که گورانه دوپاتو کم و داواله لیدان کم هر کسی بشیک یا قطعی یا مقامی لکاری لماموسا خودم را دیری لای و حال گردیه اگر ارای امکان داری لری فیسبوک برنامه هنار یا فیسبوک خود کاگورانو کلیب که رامان که بتوانیم لفرصتی مناسب و لدرفتی للی کالک بگیریم و پیشکشی و کل بینریل و کل نتوای کردواری لهشونی که هن پیشکشی هم کم یا ل فستیواله که خویان آماجو پیکردن بتوانیم للی کالک بگیریم. لگردیه که یه بشتر ل کاری ل ماموسا خودم رات پیشکشی و که مرا کوتاه برنامه تا هفته بانان و برنامه تل برنامه لهنار للیدان مالوایی کم بنشنه خوش و مالدان آوا بود.